السلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ تو جوڑے، ڈاڈے، طبیعت وشے واجہ؟ تد وشے شری سرا؟ ہاں۔ ہاں، تو اے واجہ گزابیگ لوگا نہ زانے؟ واجہ گزابیگ لوگا واجہ من نہ زاناں۔ تو بچارے زانے من دم برتا سک، من تو بگین ترگا من کس نہ گوشی تو۔ ثواب کار ترا ثوابی رسی ما دم برتا سک۔ واجہ ما ہوں زاناں ثواب کاریں، بلے ما انچو بزانتے من ترا گوشتگا گوں۔ نزاناں ہاں؟ اناں واجہ نزاناں نی۔ شر وش۔ شر واجہ وش۔ شر واجہ۔ ارے سنگت۔ ہاں۔ تو واجہ گزابیگ لوگا نزانے؟ واجہ گزابیگ؟ ہاں۔ من نزانی نی۔ ہاں؟ من ہو نزانی نی۔ گڑا شر انت مردی جست کو برے مرد کرا۔ من کہ نزانی نی۔ تو بلے بیا گوں مرد کرا۔ ما چون کائیں گوں کہ بیا بابا، چون ترے اللہ نہ کنے، بیا۔ نزانی نی۔ بیا، بیا، بیا۔ جی۔ ہاں، یہ مرد ہمیں درگی تھی جاگا۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ۔ ہاؤ۔ اے ما جست کو، اے ہوں گوشی ما لوگے نزاناں۔ اے نزان تو گوشی منا چے توار کو، گوشت من نزان، آئے نزان۔ یہ سب کیا دیکھنا پڑ رہا ہے؟ اچھا ہے میں۔ یار، فائدہ چی من دم برتا جندا وا، شما دوئیں چمارا۔ من گوشتم کائیں در پلاٹی زیراں واج گزابیگ کہ ہمسائگ باں، بلے واج گزابیگ کہ بازار مردم پاکی نا سرپداں، ادا فائدہ نہیں، من دگہ نیمگے رواں۔ دل ایشیا۔